तो मजला वा नेशनल ज्योग्राफिक अगर आखिर वो अभी चेक हम तस्वीर इस करे हुआ गया तो टाइटल बन दे उर कड़े हुआ था ये मजले अश्ने स्तर के तो ये अब स्तर की चुवी अगर डी रिजाती कुली में लक्का हर डिक्की में गुस्सा हो पकी गुरबत पकी दस लोग तब इन बल्कि दस ये स्तर की चुवी तो शरबत बोली द अफगानिस्तान नो क्या क्या दोसरम साल की अगर मजले वाला क्या रहा پاکستانی حکومت چدے اگے تو اشتا بوزے لکے خورنا سکر چو پی خور چدے دا دا افغانان وطن ندے پی خور دا پاکستان دا بوزے لکے اگر شنک پیکاڑی اور منصوب کو او پدی پور پانے املا ہو روکا ما با اگش پا چکم کل دا خبر را ہو چی شربت کلی تا دا پی خور ندو و تلو و پر شوی دی مادا نظر نکلے ہو نمش پا دا پی خور دی ناصر باغ دی دا سپور نشت چی بل پا کی چراغ دی زد سا غوارا ما پزڑکی می یو داغ دی زل چا پختن وکڑا ما چی دلتا چل تاوسی دا افغان وطن بلبلا سمندر گندشن سترگ شربت گولا زبردست نمش پا دا پی خور دی پی حسی دا لاس می نرسی وچا تا پی وسی دا پختون سڑی نیستی دا بے کسی دا زل چا پختن وکڑم چی دلتا چرت اوسی دا افغان وطن بلبلا سمندر گلدشن سترگ شربت گولا نمش پدا پی خور دی لار اوڑکی نمش پدا پی خور دی لار اوڑکی پورتکی کی پفیزا کی پوی تکرکی یو زل پیا دلتا دوست شوی زڑی سپکی زل چا پختن وکڑا مچی دلتا چرت اوسی دا افغان وطن بلبلا سمندر گندشن سترگ شربت گولا او نمش پدا پی خور دی پردائی خار دی نمش پدا پی خور دی پردائی خار دی پی پختو دی پنجابی پکی واکار دی تری چا پیر دا مرگی بالا حسار دی زل چا پختن وکڑا مچی دلتا چلتا او سی دا افغان وطن بلبلا سمندر گندشن سترگ شربت گولا او چی دا چا پا پی خور کشپا پسر شی خود بوای حکومتی کلی دے بر شی چر تلاڑ شی سڑے چالا پناس ور شی او لچا پختن وکڑی چی مدل دا چر تا او سی دا افغان وطن بلبلا سمندر گندشن سترگ شربت گولا او دای خبر چی اغا سترگ اغا اور وی دای خبر چی اغا سترگ اغا اور وی اوز با ام ور پا کی پاتی اغا زور وی لا با ام دا تور جعان دا سترگ و مور وی لا اوز ام خلق وائی چی ام دلتا چرت اوزی دا افغان وطن بلبلا سمندر گندش سترگ شربت گولا اغا زور مصور چرت دے چی راشی دشنو سترگو پا تصویر باندی لگیا شی او حیران اور قبیار تول دنیا شی دا خوصم خلقو آئی چکم دلتا چرت اوسی دا افغان وطن بلبلا سمندر بندشن سترگ شربت گولا دا دنیا مین اتل پخبل بازار وی دا دنیا مین اتل پخبل بازار وی دا زمون پستر گنا پا کاروبار وی چی اڑتیا وی زمونگ ار تصویر شاکار وی ولی موز پختن چوک نکڑی چی دلتا چرت اوسی دا افغان وطن بلبلا سمندر گندشن سترگ شربت گولا او پنجاب وائی چی داشنے آبی چشمانی پنجاب وائی چی داشنے آبی چشمانی دا پا ار پیمانہ باندی افغانی زر بزلک دا نوری کڑوالانی پی خور دا افغانان و وطن دی زیب برد افغان وطن بلبلا سمندر گندشن سترگ شربت گولا.